امامت دیانت ذہانت بھی طیب پیغمبر دا فرض تے مرض تے قرض بھی طیب پیغمبر دی سنت تے منت تے ملت بھی طیب پیغمبر دا حسب تے نسب تے جذب تے کسب بھی طیب پیغمبر دی جسامت دیانت بسامت تے لینت بھی طیب پیغمبر دی جدت تے جودت تے محنت مشقت بھی طیب پیغمبر دی تراوت تے حسن و جمال تے فکر و خیال بھی طیب پیغمبر دا یعول و معال تے ماضی تے حال بھی طیب پیغمبر دا قول و اقوال حال و احوال جال و مجال بھی طیب پیغمبر دا نور و انوار طور و اطوار دور و انوار بھی طیب پیغمبر دا رال تے سر و اسرار بھی طیب پیغمبر دی موج و بہار بھی طیب پیغمبر دے اصحاب و ازواج بھی طیب پیغمبر دا اہل تے آل بھی طیب پیغمبر دا فکر و جمال بھی طیب پیغمبر دا اجلال و اکرام و انعام بھی طیب پیغمبر دا بلاغ و تبلیغ بھی طیب پیغمبر دی صداقت تصدیق بھی طیب پیغمبر معید تائید بھی طیب پیغمبر مصدق تصدیق بھی طیب پیغمبر مکرم تکریم بھی طیب پیغمبر منور تنویر بھی طیب پیغمبر مدبر تدبیر بھی طیب پیغمبر مقرر تقریر بھی طیب پیغمبر مبلغ تبلیغ بھی طیب پیغمبر موحد توحید بھی طیب پیغمبر مجول تجوید بھی طیب پیغمبر منور تنویر بھی طیب پیغمبر دی تجلی تسلی تدلی ترقی بھی طیب پیغمبر دی سوچ تے حوج تے موج تے فوج بھی طیب پیغمبر دا حضر تے قصر بھی طیب پیغمبر دا بار تے بہر بھی طیب پیغمبر دا صدیق تے عمر بھی طیب پیغمبر دا حنین تے بدر بھی طیب پیغمبر دی نظر و بصر و فکر بھی طیب پیغمبر دا فضل فضیلت بھی طیب پیغمبر دا اصل اصول بھی طیب پیغمبر دا وصل و جدل و بذل و نزل و عدل بھی طیب پیغمبر دا اسم تے جسم بھی طیب پیغمبر دا حبوط و نزول و خود و جلوس و وقوف بھی طیب پیغمبر دا قیام و مقام و نظام و اعلان بھی طیب پیغمبر دا قرآن و عنوان اتقان بھی طیب پیغمبر دا عثمان بھی طیب پیغمبر دا جبی و تکی و ولی و علی بھی طیب پیغمبر دا باب و کتاب بھی طیب پیغمبر دا مدینہ شریفہ وظیفہ بھی طیب پیغمبر دا ورد و وظیفہ بھی طیب پیغمبر دی سوچ تجلی اتحاد بھی طیب پیغمبر دی سبوت عشاء بھی طیب پیغمبر دا لقمت غذا بھی طیب پیغمبر دی سبا مسا بھی طیب پیغمبر دے دل دا علا بھی طیب پیغمبر دا لسان و عنوان و بیان و اتقان بھی طیب پیغمبر دا یاد تے خاد تے حد بھی طیب پیغمبر دا رجل و کعب بھی طیب پیغمبر دا راستے ہاتھ تے باب بھی طیب پیغمبر دا مرفقین حاشیتین بھی طیب پیغمبر دے عینین و عزلین بھی طیب پیغمبر دا انف تے قطف بھی طیب پیغمبر دا رسل تے وجہ لسان بھی طیب پیغمبر دی رفتار و گفتار بھی طیب پیغمبر دی تلویر و تقریر و تبلیغ و توضیح و تشریح و توضیح بھی طیب پیغمبر دا نظر و مناظرہ بھی طیب پیغمبر دا مبالہ بھی طیب پیغمبر دی کلام و کلمہ بھی طیب پیغمبر دا باس تے مباسہ بھی طیب پیغمبر دا معاشرہ بھی طیب پیغمبر دا محاولہ بھی طیب پیغمبر دا نظر و نظور بھی طیب پیغمبر دا امر و امور بھی طیب پیغمبر دی حرکت برکت سنت حرفت بھی طیب پیغمبر دا تفضل تحطب تودد تلت تشرف تقمل بھی طیب پیغمبر دی تلویر و تفضیل و توحید و تجلیل بھی طیب پیغمبر دی مغازی مجال بھی طیب پیغمبر دا زور تے اثر بھی طیب پیغمبر دا اثر تے لبھا تے وقفہ بھی طیب پیغمبر دا نام تے یقظہ بھی طیب پیغمبر دی جبین تے جبہا بھی طیب پیغمبر دا زبیر تے طلحہ بھی طیب پیغمبر دی دعو دعاو حیاو بقاوری دورنا بھی طیب پیغمبر سارا طیب اور پیغمبر دی جنہیں حیات طیب انہیں پیغمبر دی موت بھی طیب جڑا حیات منیندہ ہے انہوں موت بھی مننی چاہیے کیونکہ موت تو بچر والی رات سرو اللہ دی رات